السلام عليكم البنات، ان شاء الله تكونوا بخير، ان شاء الله بلا فيديو تلقاكم بخير. اليوم اني عاود وليت عندكم بعد غياب طويل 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 مي بون الحمد لله على كل حال، نحمد ربي ونشكره اللي ربي قدرنا باش نعاودوا نوليو وباش نفيلمي هاد لا فيديو الحمد لله. Bref, donc اليوم جيتكم بلا recette تاع لو ليكورن كيك ولا لو gâteau licorne. Les petites filles adorent. Donc j'avais une commande, je me suis dit je vais faire une vidéo وهكذاك نستفادوا كامل وان شاء الله بزاف يستفادوا يقدروا يخدموا دي كوموند. فوالا نبداو على بركه الله. دونك هنا كنا لا فاي دونك في الليل. دونك في الليل دونك ديزولي على l'image elle est un peu sombre mais bon c'est pas grave. Donc هنا في الليل درت لو مولي كيك. دونك لو مولي كيك على بالكم اللي نحب نديرو بزاف باسكو يجي هذا البسكويت يجي واقف ماشي كيما لا جينواز. لا جينواز تجي خفيفه بزاف وكي تشربيها وكامل ما تشدش روحها بيان. دونك هذا كومباري aux autres biscuits انا je préfère faire le مولي كيك. دونك لا recette تاع لو مولي كيك تلقاوها في لا بار دو ديسكريبسيون لتحت نحطها لكم. سوف كو هاد الخطا درتها او شوكولا. Donc la recette originale les mesures تاع la farine هي 250 غرام تاع الفارينه وفي هذا او شوكولا. دونك درت غير 200 غرام تاع الفارينه وعوضت لي 50 غرام بالكاكاو. دونك voilà après la méthode هي c'est exactement la même chose. وانا البنات جي بريباري دو بيسكويت دونك دو مولي كيك خلطهم سيباريمون. ما كنتش حابه ندوبلي لي ميزور باسكو لو فور تاعي ما يطيبش بيان. بنادم يقول الحق ما يطيبش مليح. دونك جي بريفيري فير دو بيسكوي نخلط زوج خطرات كو ندوبلي ومن بعد نعشي في المشاكل. Pour le moule, j'utilise toujours 18 cm de diamètre. Quand il dit 15 cm, mais bon, pour moi, c'est un peu petit. Mais bon, c'est pas grave, le choix تاعو. Et pour la cuisson, 180 degrés pendant une demi-heure jusqu'à les 3/4 d'heure. Entre temps, je prépare avec le sirop pour imbiber le biscuit. Donc, j'ai fait 200 ml d'eau pour 200 g de sucre. J'ai fait des framboises parce que le goût est framboise ou une tranche de citron. On va les pendant 10 minutes à peu près où le sirop est prêt. On passe à la ganache montée. Donc ganache montée au chocolat. Donc نحتاجو في هذا la ganache 200 g تاع chocolat noir et 200 g تاع crème liquide entière. هذه 200 g نخليوها فوق النار تغلي. ونحتاجو 250 g تاع crème liquide entière تكون باردة. Donc في la suite تاع la vidéo vous allez tout comprendre. Donc on porte à ébullition avec la crème liquide entière ونفرغوها فوق le chocolat. On laisse 2-3 minutes le temps que le chocolat هذاك يذوب ونبداو نخلطو حتى ذوبنا كاع الشوكولا تاعنا. Ensuite, une fois que le chocolat ذاب complètement, في هذا المومون on va rajouter le 250 ml تاع la crème liquide froide. كما راكم تشوفوا فيها جات هايله جات بريانت trop belle. Donc هنايا je fais juste un petit coup de mixeur هكذاك سي رست هكذا un petit bout de chocolat ولا حاجه نميكسيوه هكذاك تكون نت لو لوندومان. Voilà. Donc on couvre au contact ونخليوها في لو فريغو pendant toute la nuit ولا toute la journée ولا حبيتو ديروهم في الليل. Voilà.
هنا لو بسكوي تاعنا طاب وقيلا هذا كان لو دوزيام. دونك نخليكم هنايا مع لا فيديو تاع لا كورن دو لا ليكورن. هنا البنات ما كانش عندي كولورون ليكيد ولا كولورون ان جيل عالدوغي، كانت عندي غير لا بودر. دونك درت له شويه قارص. كي تحبوا هكا يكون عندكم ان كولورون يكون ان بودر ديروه بالقارص، باسكو كديروه بالماء لا كولور تحول. دونك القارص هو يحكم هذيك اللي يخلي هذه لا كولور يعني ناتشورال، يخليها كيما راهي. دونك سي بور سا اللي درت هنايا لو سيترون اي او فيور اميزور حطوا غير بالعقل لو سيترون، بالعقل نتوما اللي دوزيو لا كولور تاعكم. دونك بداو شويه شوفوا كيفاش تصبغ، يعني اسكو حايله ولا لا. بو راجوتي ان بتي بو او فور اي ميزور حتى تلقاو لا كولور اللي تناسبكم. Je précise juste une petite précision que كاع واش راني ندير سيتي لا في. دونك لا ليكورن تو فو لا فير لا في هكاك تيبس باش تيبس لا باتا سكر، سينون كنديروها لو جور ميم قادر تطيح لكم ولا تذوب لكم ولا فوالا. دونك فات كلش ديروا كلش لا في. هنايا كنت كيما كملت وغسلت الماعن وكاع. هنايا درت لي بسكويت تاعي او فريغو حتى الغدوه من داك. دونك هنايا نقدر نقول لكم بوني الغدوه من داك ان شاء الله. دونك نوريكم شويه ان بتيت ابيرسو تاع انستغرام باسكو جو سوي بلوس اكتيف في انستغرام.
وهنا نقدر نقول لكم بونجور صباح الخير. كان درتها اون ديريكت نقدر نقول لكم صباح الخير بونجور. دونك هنايا الحاجه الاولى اللي نحتاجها قبل لا كريم او بيغ تاعي هي لا غاناش باش هكذاك نمونتي لو بسكويت تاعي ونخليه او فريغو لو طون اللي جو بريبار ما كريم او بيغ. دونك هنايا جو مونت ما كريم مونتي ما غاناش مونتي ان شانتيي ونوري لكم ابري واش حيصرى. دونك هنا البنات نبداو في المونتاج تاع لي بسكويت تاعنا. هذا لو سيرو اللي درتو لا في صفيتو باسكو على بالكم لي فرامبواز فيه واحد الحب هكذا صغير الى ان بو جينون لا ديغوستاسيون كي تاكليه شويه جينون. دونك صفيتو وبديت في المونتاج. Une fois le biscuit تاعنا طلعناه donc انا نديرو في le frigo le temps que je prépare ma crème au beurre. Donc la crème au beurre moi j'utilise toujours la même, نخليها comme la barre d'infos, c'est toujours la même chose, c'est toujours la même crème, c'est la crème au beurre à la meringue suisse. Elle est au top هاد la crème franchement انا ما نحبش نفوري la crème au beurre parce que على بالكم علاه mais pour la couverture franchement la crème au beurre il y a le top تاع le top.
البنات بور لا ديكوراسيون بزاف البنات يقولوا لي واش تستعملي دونك نستعمل انا هذه هي تاع لي روز، هذه هي لا دوي اللي نستعملها بور لي روزاس، ولي دوي اللي استعملتهم في هذا لو بسكوي وهذا لو غاتو ليكورن هادو هما سيتي هذا و لو ان تاع ويلتون هذوك، و ابري تقدروا تستعملوا واش حبيتوا بور ديكوري نتوما ورايكم نتوما ولو شوا تاعكم. Donc la crème au beurre اللي قعدت لي قسمتها على 3 بار، درت 3 كولور، درت دو روز دو فيولي شويه كلير و دو فيولي ان بو شويه فونسي، يبان ان بو كلير ابري تشوفوه في لا فيديو مي ظلمه دونك بان لي شويه غري ولا كيفاش، مي بون لي كولور كانوا شابين. دونك انا لا كولور موف ما كانتش عندي، دونك جي في لو بلو مع لو روج، دونك عطا لي واحد لا كولور هكذا شويه فيوليت. Sinon, j'utilise les colorants en poudre ou là les colorants en gel. Voilà البنات لي 3 كولور اللي درتهم، يبان لكم شويه اورانج شويه غري شويه رون. التليفون تاعي عيان بزاف دونك يعطي واحد لي كولور ان بو بيزار. في لا فان تاع لا فيديو تشوفوا لا فري لي فري كولور، دونك فيلميت بالتليفون تاعي وفيلميت بالتليفون تاع وليدي، دونك جي دو كولور ديفيرونت مي من بعد تشوفوا لي كولور. دونك هنايا ديروا كيما تحبوا، جوست انا درت هذيك لا كرينيير تاعها اون غروس روز فريمون في الدوفون تاع لو غاتو. ابري نتوما واش حبيتوا ديروا نتوما والمشاعر تاعكم ونتوما والايماجيناسيون تاعكم. انايا درت هكذاك او بيف وهذا ما كان. Voilà le résultat final تاع la licorne تاعنا. هذا كاع لا كرينيير تاعها. attention. دونك هنايا نبداو نديرو لي زاكسيسوار تاعها، لا licorne، لي بيتيت زوري، لي زيو، ونوريكم لي ريزولتا tout à l'heure. ماشي لا licorne، لا corne.
فوالا البنات لي فري كولور تاع لو ليكورن كيك اللي كنت نقول لكم عليهم قبيله كنديروا لي تخبيشين في راسي مي بون سي با غراف ليسونسيال سي لا كليونت ايتي تري ساتيسفيت درت لي بتي كور لي بتي بابيون من فوق جوست بور فير بو جيت بون افيك لا تيج تاع جويز انيفرسير اي تو sans ça en plus voilà le résultat final avec les couleurs تاع الصح. فوالا البنات جيسبر هاد لا فيديو تكون عجبتكم وان شاء الله تستفادوا منها. ما بقى لي غير نقول لكم تبقاو على خير، تهلاو في روحكم، سلام. Merci, abonnez-vous.